whatever. All this ever but you long gone, it don't matter. Ride or die, that's been the deal. The lie to you, I got disappear. But if you don't play that for me, I'm outta here, I'm outta here. I lick my gun and then I'm done. I'm outta here, I'm outta here. Need an old man to tell me you're no good. I'm brushing away to you, the weight of you, of my shoulders. Done with my cigarette, and when all the smoke is clear, I'm brushing away to you, the weight of you, the weight of you. Don't need an old man. ويس محمد لامين، مرحبا بك في صفوف شبيبة الساورة، قادم من جمعية شلف. لقينا كلمة. بسم الله الرحمن الرحيم. الله يسلمك. اليوم مضيت في équipe شبيبة الساورة، غني عن التعريف. ان شاء الله نمدو ال plus لهذه l'équipe. الحمد لله اليوم كنا في ظروف جيدة ان شاء الله. كيفاش كانت مفاوضات مع شبيبة الساورة؟ كانت مفاوضات سهلة، ورانا اليوم فضيناها ان شاء الله، وان شاء الله نزيدو ال plus في l'équipe ان شاء الله. ان شاء الله نكون فاعل خير مع l'équipe ان شاء الله. في 30 ثانية عرف عن نفسك لأنصار شبيبة الساورة. واسمه الأمين، لاعب سابق جمعية شلف. ان شاء الله هذا العام نديرو parcours مليح مع شبيبة الساورة. كلمة الأنصار. نتمنى الأنصار يعطونا يد المساعدة ان شاء الله باش نكونوا فاعل خير عليهم.